Bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va préparer le repas de Ramadan. J'espère que cette recette vous plaira. Azul flawen, marhaba yiswen, ala chaniw, عسلامة نون إوذي قلان مرحبا يسون إوذي ديالنا ذي جديدا أكني دني غاسقد نخم الواحد إمنسي رمضان إن شاء الله كل سكواس أكني ديتاف بخير وعلى خير. Pour commencer, on va préparer la shorba. داكيني نعدي غاد نخدم الواحد الشربة. داكيري غاشي طوح نسمن نعمل حمل مرا سمن خمك شي طوح بودير شي طوح الزيت. Là j'ai mis un peu de semaine. Si vous n'aimez pas le semaine, vous pouvez le remplacer avec un peu de beurre et un peu d'huile. Aujourd'hui, on va faire la deuxième partie. داكا ساقد نخدم la deuxième partie. أكني ونيد نير لا فيديو نير ثنقاروث نعاونيد خدمة غد طبلين رمضان مي لو كان يتخدم كلي لا فيديو نير كيوث هاد فاغ ساعة غد زيفث يجوكو غيزمات مناصف. Je mets ma viande dedans. داكا تقلو كسوما كينو كاين ساعات يخري. Après كل يوم شو يحمل ناوذو كحملنا راه كسوم يخري قالنا كسيفا. Être même sur le bœuf, sur le veau, sur le poulet. Je laisse à peu près 5 minutes. Voilà, 5 minutes après, je rajoute les oignons. Moi j'ai 2 oignons. Voilà. يتجمد ذغني كي 2 à 3 minutes غادي يقلوهم مليح ذغني الفصل كذا دوكسو. Voilà, il faut laisser encore 2 à 3 minutes comme ça. ما تقلوهم تاكسو من كنت دي الديبي تفقد الشربة زيدت. داكي خدمة تمثونت المطلوع. Là, je prépare mon pain. Et là, je rajoute la purée de tomates. Voilà, j'ai 3 à 4 tomates. Voilà, râpées. باقي راني راس طوماطيش رابي راس طوماطيش 3-4 حبوين طوماطيش اللي غتجمد اللي غادي يقلو هكاكي تقلو سمال ثقلو هكاكيني سمال تفرد شربة فنينث. Il faut laisser encore 2 à 3 minutes. Là, je rajoute mes épices. Là, j'ai mis un peu de sel. Je rajoute un peu de poivre noir avec ça nous refait le flavor. Un peu de cannelle avec ça nous chute le parfum. Et je rajoute un peu de ras el hanout. داك سانو شطوح راس الحانوت شطوح كيف. Un peu de paprika. داك سانو شطوح كان فلفل نيا زكوار. لي زيبيس نكونت جامي غنتخمم ذي مزوره وكذوك السومني غتقلوم لي زيبيس نكونت. Les épices toujours نتجمد ذي نقولا وكنا غاردين لي سافيرنسون وكنو حرقنا راه خاطر كنا نتقلوم ثاكني دوك السومني لي زيبيس نكونت حرقنت اضرغنت يجوكو تفغر الشربه نكونت زيدت. Là je rajoute mes légumes. Là j'ai une pomme de terre, une carotte, une courgette. La courgette j'ai mis la moitié d'une courgette pardon. داكني ساعة بطاطس مشطوح زرود ديال مشطوح تاكل النص تخسيت.
je prépare mon bouquet garni. Là, j'ai de la menthe et la coriandre. Voilà, je vais les attacher avec une ficelle spéciale cuisine. داك تخمر بوكي غارنينو خدمغاش داك شط النعناع شط التحشيش ما تسعد السلري غنوم 30 برونش شو دارت مي غدي فرا كل فناني باتي دكسا ما فهمت تكزمم تاع مشطوح راه متستا يكزمم تاع مشطوح نكو فغي غاري تقيمك كنو تزغزو اللي داخل هكا كي جوست ديفرو من فنانينس يا با دكسا لو بوكي غارني et après je l'enlève à la fin. Voilà, je le laisse encore 2-3 minutes. داكي شارفين كنت لقاش في كمث الوقت اتقلو سلاع قل اثنا كنت ولا متوسري غارو كمان اذا الفصل الني هاك الطوماطيش ني ولا تقلو سلاع قل قزز تحكم bien sûr. Voilà, vous laissez, vous prenez le temps, vous la laissez tranquillement à feu moyen. Là, comme vous avez vu, j'ai pas mis de l'eau, c'est juste les tomates et les oignons. Là, j'ai rajouté les pois chiches, les garniras, le hamzino et poira, slaksa, c'est-à-dire au congélateur. داك عندي غا المرقه توجور كي كنت تقرا سوا ماني حمل خاطر شغار الحمص كشميتي بوين اكسوم كشميتي بوين الخضره كشميتي بوين الوغ ما نسمى سمن اسماظن شغل هذه كورسل كلش واقي قراثي توجور يثيقي يحفظ نتورا لي ديبيتونت. Voilà, j'ai dit je rajoute de l'eau chaude, toujours avec de l'eau chaude. Je couvre et je la laisse cuire tranquillement à feu moyen. Voilà, là j'ai 2 matelots avec des خماد ثلثونتينو سنة تحنونين. Et là je vais faire la galette. Voilà la galette avec la semoule, un peu de sel et d'huile. داك عندي غتخمر غروم القران اركازي رمضان يلاق كلاس ديالي وغروم القران اللي في وقيك تطافن يدي ستوما صافي شو اوبليجي مي تفوك تحنونت ادار نوك تحنونت النظام اغروم القران يزقا رمضان. داك عندي نسخدم غامان غادي تجمعها هكا الدنيا غدا فتر كان فتلم كاسي ضودان الا ما تجمع وكنو كنت تسفغرا وغرو من خوت ذا قران. لا جو راجوت ا فور ا ميزور دو لو داك تفاضل لوحينو خدمه شي طوح وسمسل كل يوم نمشي سيقار اول نلقى كاس نخدم سوفلا اذا كاع عندي غتسكواغ. Je vous laisse regarder et je reviens juste après. داك كون غتولي ميا دوغا لا غورو. داك عندك تشقق كل حنون تاكيني استخدم تاكي شي طوح بومان داك يثلي ايوا كنثورا ما تدنوغ ما تنحمزا كنس سودبوز ايوا كنا تحمزون تغلقنت بيان وكنو غيتسلي نتارا. فوالا دايما خدمه شي طوح بومان داك ثلي داك تشقق كل حنون تاكي ايوا كنثورا لا ما نخدم كاكيني غاتد تخدمها سودبوزي وتحمزا يا تغلقن.
اللي قاعد عندي غاد سبور ثمثونتينو et ensuite هاد سبور تاع نتنيو القران. Voilà, je vais faire cuire le matelot. Voilà mon pain. J'enlève mes légumes. قاعد عندي هاد كسر الخضره ينو غتكرازي الصفارشيط et ensuite تسرى غير داخل كي لاصوص يمكن كيستخدمها يشربها ابري كل يوم يمكن تيخدم يمكن يخدم كاكي. Voilà, j'enlève mes légumes, je l'écrase avec une fourchette et je les remets dans la sauce. J'enlève le bouquet garni, comme vous voyez. دقيق صاد تشد تسني خدمة النعناع كذ تحشيش هذا كسرتيد. Je couvre et je le laisse 2 minutes. دقيق ثومر j'ai encore cuit 2 à 3 minutes. Et là je rajoute un bouquet garni, voilà un deuxième. Et un piment, juste pour le goût. داقيني خدمة غاستغني شطوح تحشيش ذا النعناع شو دارت كان كنت مقلت كن ريح تصير داخل جوست باش تفك الفنة وكنت فلفل تاقي ثقارحنت جوست اللي غتفك شطوح من الفنة. Et ensuite تجراكني à peu près 5 minutes et après then pour charvana. Et là on va préparer ensemble les briques. لكن عدد نخمم البوراك الواحد. Là je prends une poêle, je mets à peu près 2 cuillères à soupe d'huile. لقيت فرن مقلي راني غاسه بيبري سنه طونجاويني ثيم قرانين الزيت. Et là j'ai 2 oignons. لقيني ساعه سنه طوسلين ثيم قرانين. Voilà et je le laisse comme ça 5 minutes. يتقلو مثل مليح لوصل نكون تاكني 5 دقائق. 5 minutes après, je rajoute ma viande hachée. داكيني ناخد 5 دقائق après. استعملوا la viande hachée. Voilà, كسوما كيزضان. اللي غتجم تديرنا يقلو encore 2 à 3 minutes. Je rajoute un peu de sel, هذاك سانو شطوح من الملح شطوح فلفل أمريكان un peu de poivre noir si vous voulez rajouter un peu d'ail هذاك ما تبغى سانو شطوح تيشيرت. Et je rajoute les olives coupées. داك سانو شطوح الزمور يجزمنا كذا مشطوح. Et je le laisse encore 2 à 3 minutes. Toujours à feu moyen. داكيني ديرني غتجم تدي غادي يقلوها كني سنه 3 دقائق تحكم مثل الكاس. إذا قد فاض سنه تملالين الترويع et ensuite تستنو غير داخل. Là j'ai pris 2 œufs. Voilà, et je les rajoute dans la préparation.
فوالا اذا كاينين مثال وين كي كانت تسقسيمتي المقلي ولا قرات كنت مليح مليح خاطر شو غادي ديجا لافارس تحمى المقلي داني تحمى فوالا. Là, j'éteins ma plaque et je le laisse comme ça. Voilà, c'est bon. À la fin, je rajoute le persil, toujours en dernier. Le persil n'est toujours le persil d'Engaro. ولكن هذه يجي القني البرسيل المعدنوس. Et je rajoute un peu de gruyère à la fin. Je mélange et je le laisse refroidir. دقرني يطيح لو فرomاج يا رابين فوالا. اي انسويت داينا تجم هكاكيا الا لقاتي لي لافارس نكونت تصمات ومشات خممت البوراك نكونت. Là, je prends les feuilles de briques. Moi, j'utilise une entière. Et après, vous faites comme vous voulez. Et là, j'utilise le fromage, la vache qui rit. إذا كاينين نقدر كاينين البورك كتخمر كي يوث كون متي ما تبغى تسيزم ثمن صف خمم ثاني كنت يهوى يمكن تخمر كي يوث entière. هذا راه ذاكي لا فاس ensuite سانو لا vache qui rit نا الفرomage يسعمت. Voilà, je coupe des petits morceaux. قديزما لا vache qui rit كني دي مرصوني مشطوحين. Et je roule. Voilà. Je refais une deuxième. داك درنا يوث كنا دوالي ممليح. Je prends une boîte, je mets papier cuisson dedans. إذا قد فرد ثبواطينو راه غاس لو بابي كويسون داخل نغ لي فوين داك تزيد تدون لي فويني دو بريك. إذا كيني غتسبوي غير كلي هاد جا غتنترا غير فريجيدير ايوا كاين جوست تيتا دما غتنتسبويا. Voilà, je place à peu près la moitié dans la boîte et je les place
au frigo. Voilà pour demain, Inch'Allah. Juste une autre sprassée. Je ferme la boîte et je place ma boîte au réfrigérateur. إذا قال السكر مليح لابواط كنتو كلتي كتمارا وفحالو صغار نتاعها يا سرم ثرو في الفريجيدير تسدى مثل تقلو مثكان فوالا لا جو لي كوفر. إذا قاعد عندي غتسير ذا الفريكينو غتسير ذم ثا بيبخي 2 à 3 fois غتعاود ذم ثمان وكاز ديك ساكور بارني غتسير ذم. Là il faut laver le fric 2 à 3 fois et après vous le laissez tremper dans l'eau. Là on va passer à la cuisson des briques. الفريك اللي كنت مي سوا من ثولمت يلخص تسميرم تاع داخل الشربه كينو وخدم غير كلك تسيلترين شربات كساد كلست كساد شي طوح لاصوص خدم غاس لحق الفريك فوالا انا نتشكين واش خدم غير كل الفريك كي شربينو خدمها بيبري بور 3 جور يا بري كلست كساد شي طوح هكا سونتين رانوتش اي انسويت خدم غاس الفريك. كاثن تكسر السكسوت ساري غاس لو بابي ابسوربون غاثن تسبد ضكاكيا ايوا كان الزيتني ادفع فوالا هذا سبدات نتسبد مثاكاكي وكني دودوم انت مليح ستيك سوك الزيتني. Voilà ma table. Là c'est la deuxième partie. تجد لا سويت ني طابله ني تخما ثم زواروث نغد الكوني تخما كو في كلتير كوليس لي بلاي قد فاغ غتجي فيه جوكو لا فيديو ني ازمات مناصف ثم زواروث ني خما د البلاي كيني لي زارتيشو كذا طاجين حلو اسكي خما دي ذون الشرفه كذا لي بريك كذا غرم نقوران دايمي. Là c'est la deuxième partie. Voilà, si cette vidéo vous a plu, n'hésitez pas à liker, à partager et à vous abonner à ma chaîne et activer la petite cloche pour recevoir mes prochaines vidéos. À très vite sur ma chaîne. متى عجبوني لا فيديو كي ويتسو ثرا سلو لايك سلو بارطاج ماذن كيناوني ديني غتجيكون ذي لهنا تلويث لا فيديو نظام ما يبغاو حنين ثان ميرسي. صحة فطوركم. Je vous laisse regarder la suite.